خراب ہے کیا کھڑدی نہیں؟ کیوں نہیں؟ کیوں خراب ہے؟ کھڑݨی ہے۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا، welcome ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ بے ٹائم آیا ٻیٹھا، میکوں پتہ ہے۔ اڄ دوست سم ڳئے ہوسن، ݙینہہ دا روزہ رکھیا اس نے، ایندی ویلے سم ڳئے ہوسن تقریباً۔ تیرا پیکج چلدا پئے؟ اچھا۔ Welcome ہو ڳیا بھائی جان، welcome. Comment کریسو، کمنٹ۔ 5 منٹ خاطر لائیو آئے ہیں، 5 منٹ دے بعد لائیو اینڈ کریں گے۔ لئی کائن مانی۔ چھٹے کائن مانی۔ سٹ ویڈیو۔ ٹک ٹاک the video? اچھا۔ آواز نہیں آ رہی بھائی جان۔ آواز کیوں کائنی بھائی جان؟ آواز تے آندی پئی ہوسی، میں آپ الیندا کائنا ٻیٹھا ہم۔ ویلکم ہو ڳیا، welcome, most welcome. Rehan TV 11، welcome. کھلدا ٻیٹھے۔ میرے نال میرے فین میرے۔ فین آہدن اینکوں کیا تھیا ٻیٹھے۔ ݙے حال نواں تازہ۔ ریحان ٹی وی، نواں تازہ ݙے حال۔ کل کوں شوٹنگ کریسوں، ٹھیک ہے؟ کل کوں ریڈی تھیویں ووئے کاکا۔ اچھا، اچھا۔ ہاں، کل کوں ریڈی رہویں، انشاءاللہ کل کوں شوٹنگ کریسوں۔ فنی ویڈیوز بݨیسوں اور سبق آمیز وی۔ جہانگیر اقبال آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال جہانگیر بھیا؟ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو جہانگیر خان؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے بھیا جان؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا جان، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ جہانگیر اقبال خان، تہاݙی خیر ہووے۔ ݙے حال، کتھاں گم ہیں؟ جہانگیر خان، ݙے حال، کتھاں گم ہیں؟ آپ کے ساتھ کون ہے؟ میرے فین ٻیٹھن۔ میرے فین ٻیٹھن۔ اے میرے سوتر ہن یار۔ ایݙے ݙیکھ بھائی۔ اے میرا سوتر جنگل وچوں آئے۔ اے ہی میرا سوتر ہے۔ اے اتھوں دا ہے۔ اے میرے نال تصویراں بݨواوݨ آئن، میں کہیا کائنا یار، حالی میں نہیں بݨیندا۔ ہے نا؟ توں میرا فین ہیں؟ بہت ویڈیو یہ کھینچ رہے۔ اور سکرین شاٹ آ گیا۔ ٻیا ݙیو حال، ٹھیک ہو، خوش ہو، مارکا، طبیعت سے ٹھیک ہے؟ کمنٹ کرو یار، کمنٹ کرو، کمنٹ۔ جی الحمدللہ، خوشحال رہو جہانگیر خان۔ ݙے حال ہو شاہ زیب کوں پٹھی ملتان کڈھی۔ جہانزیب کوں۔ اور اے تاں صحیح گانے کریندے نا۔ صحیح گانے۔ صحیح گانے۔ ڈسکو ہوندے۔ شاہزیب کوں، جہانزیب کوں نہ، جہانزیب تے میں زندگی دی خیر ہووے، ویلکم۔ Love you bro, love you to ہو ڳیا جہانگیر اقبال۔ تیݙی فل خیر ہووے خدا۔ تیݙے محبتاں بھلسن کائنا۔ انشاءاللہ کل سویرے کنے سعودی عرب دا ٹور میں اپلوڈ کریساں اپݨی یوٹیوب دے اتے۔ تے ݙکھائے، انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ پہلا پہلا ٹور ساݙا جیلے اساں روانہ تھیندوں البکیریا، یعنی کہ قصیم دا علاقہ ہک بکیریا، اتھاؤں کنے میں تے میݙے وݙے بھائی جان جیلے عمرے تے روانہ تھیندوں نا، اتھاؤں کنے ویڈیو سٹارٹ تھیندی ہے نا، استاد ٻئی ڳالھ کنے خوبصورت ویڈیوز مکے دے ݙیکھسو، مدینہ شریف دے ݙیکھسو، اور اوندے بعد ٻیاں مقدس مقامات جنہاں زیارتاں کیتے سے، او وی ݙیکھسو۔ ٻہوں چنڳیاں لڳسن، انشاءاللہ ٻہوں پسند ہوسن ویڈیوز۔ تے تہاݙی فل خیر ہووے۔ ویڈیو پورے پورے ݙکھائے، ٹھیک ہے نا؟ شیئر میری کر چھوڑا اگر دل آکھے تاں۔ خدا دا کرا۔ خدا دا کرا۔ کیا دا پئی وے؟ ریحان ٹی وی 11۔ کیا لکھدا پئے کاکا؟ اوں ویلے ونڄے ہا پیا سکول تے اینجھے الفاظ نہ لکھے ہا جیڑھے کہیں کوں سمجھ ہی نہ آون۔ اوں ویلے ویندا میں کتاباں ویچیندا میں، بستے جتیں دے وچ لکا سٹیندا میں۔ ہݨ توں اتنا وݙا کمنٹو خان بݨیا ٻیٹھیں۔ اوں ویلے تے توں چھوٹے بھرا کنے پیسے کھس ویندا میں۔ گھر کنے ٻاہر نہ نکلدا میں، متاں کوئی کٹن۔ اتنی ݙروک ہاویں ہݨ۔ ہݨ توں وݙا کمنٹو خان بݨیا ٻیٹھیں۔ کچھ نہیں کہہ رہا میں، میں کہہ رہا ہوں خدا کا قہر ہے۔ خدا دا قہر ہے، خدا دا قہر ہے تیݙے اتے۔ پڑھ پویں اللہ دا بندہ، تے اتنی اساں ذلیل نہ تھیووں ہا۔ ٻنہیں دے کمنٹ آون، اساں اتھاں انہیں ٻہہ تے آرام نال پڑھ سڳدوں۔ تیݙا کمنٹ ہو ایں کر تے ݙیکھوں، ولا ہی نہیں پڑھݨ ݙاندا۔ اتنی تیݙی چھتی انگلش ہوندی ہے۔ جہانگیر اقبال، کھل کھل، تیݙی خیر ہووے۔ اے لائیو کوں لائک کہیں ٹھوکے پتہ؟ لائیو کوں لائک کون ٹھوکیس یار؟ لائیو کوں لائک کون کیتے یار؟ اے ہک تھیا کھڑے، بندے کتنے ٻیٹھن۔ لائیو چلݨے، یوٹیوب دا اے بݨیا۔ کہیں پتہ لڳدے۔ اتنا کہنا، اتنا ویڈیوز چلدیاں پن۔ اے ہے ہی۔ ہاں۔ اے ݙیکھ اوئے۔ ہاں۔ نمبر 8 ہے۔ کیا؟ بوکڑی نمبر؟ باکس نمبر مل جائے تیرے گفٹ ہے نا۔ اوندا نمبر 8 ہے۔ بھلا آکھنے ݙسو ساکوں۔ پہلے آکھنے 6000 ہے۔ بھلا ٻیلی ٹیکس پہلے جمع کرویسیں۔ بھلا ڈلیوری تیرے نام تے تھیسی۔ اچھا۔ بھلا آکھنے 3000 کر، میں آکھیا میرے کول پیسے ادھر ڳئے۔ اچھا، 2000 ٻیلی بعد ݙیویں، 1000 ہݨ پہلے کر۔ اچھا۔ ویڈیو کال کیتے میں، آپ بلوائے سی چھوٹا بھائی۔ صحیح ہے۔ بھیݨ ہے گھر کے بھلا ٻیا ہک پر کیا ہے۔ اوندی واٹس ایپ بݨائے میں وادے اساں اپݨا بزنس واسطے میں کیتی پاؤں۔ او آکھے ہک ویڈیو کوں نیوا کمنٹ کر تیکوں آئی فون ݙیسوں، کمنٹ کیتے سی نوا۔ نیوے کمنٹ کیتے نہیں، بھلا واٹس ایپ بݨا تے او میں کہندے تے ݙیکھ نوے کمنٹ تھئے کھڑن۔ دھی تو ادھ گھنٹہ لڳ ڳئے کمنٹ کریندے۔ والے بزنس ہے سارا۔ گفٹ اساں گھنٹے ݙیندے۔ آپ نے کون سا جہاز کو ہاتھ لگا لیا؟ آپ نے تو جیسے پڑھ کر کوئی کارنامہ کر لیا ہو ݙاڈھا۔ تیݙے آلی کار کہیں جہاز ہا، توں کرا ریل دے انجن بݨدا رہ ڳئیں۔ ہوں لے پڑھ پویں ہا، صحیح ڳالھ ہے۔ عذابیں واہ توں صحیح۔ اے بندہ کمنٹ تے چلو چنڳے پڑھ گھندے۔ کتھے شہر اچ ونڄے اتھاں انہیں ناں تے چنڳے صحیح طرح میں پڑھ گھندے۔ کہیں نہ توں بس کیا آکھاں۔ وستی والے جیڑھے چھوٹے ٻال ہوندے ہن، انہاں دی شے کھس تے کھا ویندا ہووے۔ ایویں ہوندے یار۔ توں آپ تے حال میکوں ݙیویں۔ ٻیلی بچپن اچ میں وݙا لوسی ہم۔ ہاں، لوسی کنا یار، لوسی کنا۔ چنڳا بندہ۔ کھوسہ وائس، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ کھوسہ وائس، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم بھائی جان، ویلکم ہو گیا۔ کھوسہ وائس، ڈبہ پیک، ویلکم۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ توں کیویں ݙیہدا رہندیں سئیں ویڈیو میݙیاں؟ لائک ݙیہدا رہندے۔ شیئر میئر کیتی پیا انہاں جلے۔ خیر، خیر ہووی ادا۔ السلام علیکم ادا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے، خوش رہو۔ اڄ تساں آپ آ ڳئے وے۔ پہلے تے لطیف ہوندا۔ یوٹیوب the package کینی؟ یہ پہ حال ہے تے۔ موبائل تے نہیں ہے جی ہے۔ ہفتے والا لوائی سی، 2 ہفتے تھی ڳئے، چلدا پیا۔ اچھا، لوایا ہفتے والا ہی میں۔ صحیح ہے۔ فرق ڳالھ ٻئی ہے۔ یا پیر تے جاتے ہیں۔ چھوہر کوں 1000 روپے پیر خرچ ݙتے سی۔ چھوہر اے تے فلمیں دے ڈائیلاگ ہن، توں اللہ دا بندہ یاد کیتی ودی۔ ریحان ٹی وی فلماں ݙیکھ ݙیکھ تے ڈائیلاگ یاد کیتی ودی۔ ایویں تیکوں کوئی لفظ پڑھݨ ݙا نہیں آندا، لکھݨ نہیں ݙا آندا۔ اے میکوں پتہ، ہݨ توں مائیک تے آہدا ہوسیں، مجھے سب کچھ پڑھنا آتا ہے۔ او لکھ ݙیندا ہوسی۔ کیا ہے؟ ارے پیر سئیں والے پیسے نہیں تے ہفتے کے 2 ہفتے تھی۔ ٹھیک ہے مارکا، سارے دوستیں کوں اللہ حافظ۔ بہت شکریہ۔ 15 منٹ لائیو آ ڳیوں، 10 منٹ آوݨا، لیکن 15 منٹ تھی ڳئے ٻٹیں تے ولا گپیں تے شپیں وچ۔ تے ہݨ گھندے ہیں اجازت، اللہ حافظ۔